اپݨے کاکے کوں آکھساں بھئی میکوں ݙکھاوے۔ جی۔ بھئی او انہاں کاکیاں چینل دے۔ اپݨی خواہش ہے تہاݙے نال ملاقات کرݨ دی، بڑی خواہش ہے۔ تے آہدن او ویڈیو تے ویڈیو نہیں بݨاوݨ ݙیندے۔ ویلھے لوکاں کوں نہ ملے کرو، قیمتی لوکاں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کریندے ہیں شروع، کیونکہ اڄ ہے 8 محرم تے تہاکوں اساں سݨاوݨ والے پیر احمد رضا، کیونکہ اسلامک نا ویڈیو ہوݨی چاہیے، کیونکہ محرم دا مہینہ ہے۔ تہاکوں اڄ پیر احمد رضا نال ملاقات وی کریندے ہیں۔ تے ویور، اڄ موسم وی کافی کمال بݨا کھڑا ہے، بارش والا موسم بݨا کھڑا ہے۔ اللہ کریسی بارش آ ویسی، گرمی ساݙے کول کافی زیادہ ہے۔ ہݨ توݨی ٻہوں گرمی ہے، ہݨ موسم کافی ٹھڈا تھی ڳئے۔ توں ݙیہدے پئے کتنے پیارے پیارے بدل آئے کھڑن تے او والی جگہ تے آئے کھڑے جتھاں پیر اکلا ٻیٹھا ہے، کیونکہ اُݙے تاں پبلک ہوسی کافی ساری، اوندے نال ملاقات کریندے جو۔ میری بڑی خواہش ہے، اے تاں اڄ پتہ لڳے جو ملاقات۔ گھر کتھے ہے؟ میرا گھر چاہ دیوان ہے، مسلم کوٹ چاہ دیوان ہے۔ چلو، استاد ہوراں دے مواد کٹھے کرو۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے نا؟ جی، ٻہوں اچھا۔ قیمتی سرمایہ ہے۔ ٻہوں قیمتی۔ میں ہک لفظ آہدا ٻیٹھاں، اینکوں سمجھو۔ جی، جی۔ قبلہ استاد صاحب ہوراں ایں وقت ساݙی جماعت اہل سنت اچ، جی، بالکل، بالکل۔ صرف تہاݙے علاقے اچ نہ، بالکل جی۔ ساݙی ورلڈ لیول دے، بالکل۔ استاد صاحب ہوراں ہک سرمایہ ٻیٹھے۔ بالکل، بالکل۔ اور انہاں کوں ایں طریقے نال ہائی لائٹ کرو، جی، بالکل۔ کہ لوکاں کوں ایہو جہے قیمتی اثاثے دا احساس تھیوے۔ بالکل۔ اور لوگ عزت کرن، لوگوں کو پتہ ہووے کہ اہل علم حضرات دی عزت و تکریم کیا ہوندی ہے۔ جی، بالکل، ایویں بھائی۔ تساں لوگ اگر ایں چیز والے پاسے آندے پئے وے، جی، تاں تہاݙی مدد نال ہک بندہ اگر باقی ساریاں چیزاں اساں لوکاں دے سامݨے ݙسیندے ہیں۔ جی، بالکل۔ انہاں دا تعلق دنیا داری نال ہوندے۔ جی، بالکل۔ انہاں دا تعلق دینداری نال کائنی۔ جی، بالکل۔ مگر جتنا قبلہ استاذی محترم صاحب ہوراں دا، بالکل، تعلق دین نال ہے، اور آپ قبلہ دین نال، جی، بالکل، مخلص ہن۔ استاد دے ہتھ شفا آئی۔ بس اے ݙیکھ گھنو۔ جی، بالکل۔ ہݨ میں دا بعد میں اپݨے کاکے کوں آکھساں بھئی میکوں ݙکھاوے۔ جی۔ بھئی او انہاں کاکیاں چینل دے اتے استاد صاحب ہوراں دی ڈاکومنٹری پاتی ہے۔ مکمل نہ پاؤ، شارٹ پاؤ، تھوڑے تھوڑے پاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پیر صاحب، تہاݙا حکم سر اکھیں، انشاءاللہ۔ اے تساں جتنا تھوڑا تھوڑا پیسو، استاد صاحب ہوراں دی علمی خدمات، استاد صاحب ہوراں دی زندگی، استاد صاحب ہوراں دے، جی، بالکل، معاملات کیا ہن، معمولات کیا ہن، پڑھائی کیا ہے، طلباء کتنے ہن، مدرسہ کتنا ہے، جی، بالکل، ایں مدرسے کوں ضرورت کیا ہے۔ جی، بالکل۔ انشاءاللہ ہک وقت آسی، تہاݙی تاں روزی اونویں بݨ ویسی، مگر ہک ادارہ تہاݙے علاقے دے اندر قائم تھی ویسی۔ جی بالکل، ماشاءاللہ استاد صاحب بݨی، میرے پیر صاحب ہتھ ݙیہدے پئے، انہاں دے اتے ہتھ خالی کونی، پورے ہتھ دے اتے مکوڑیاں نما نکلے ہوئے ہن۔ تے استاد صاحب نے ݙتے ہن بھئی پنج ٹائم نماز دے لے تساں ہتھاں تے پھیرنی، ہفتے دے وچ ختم تھی ڳئے ہن۔ ہݨ ہتھاں تے سامݨے ݙیہدے پئے خوشی وی کونی، اتنی استاد صاحب ہن جی۔ جی، ماشاءاللہ۔ ساݙے پورے ایویں سمجھ ضلع بکھر دے وݙے استاد ہن، استاد شمس الدین۔ اساں دل توں ادب کریندے ہیں۔ میری اپݨی خواہش ہے تہاݙے نال ملاقات کرݨ دی، بڑی خواہش ہے۔ تے آہدن او ویڈیو تے ویڈیو نہیں بݨاوݨ ݙیندے۔ ویلھے لوکاں کوں نہ ملے کرو، قیمتی لوکاں کوں، اساں ویلھے لوک۔ نہیں، نہیں، تساں ساݙے واسطے قیمتی ہے، ساݙے ماشاءاللہ۔ ہیں؟ اور طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ ٻیٹھے تے سلامت۔ الحمدللہ ویور، پیر صاحب نال ملاقات کر گھدی ہے تے اوندے ہݨ تہاکوں کلام ہی ڄل کے سݨیندے ایویں نہیں۔ تے کیونکہ پیر صاحب ہن ماشاءاللہ ساݙے استاد شمس الدین کراڑی کوٹ دے، ماشاءاللہ مسلم کوٹ دے ٻہوں وݙے استاد ہن، انہاں دی ڳالھ کریندے پئے ہن بھئی انہاں دی ویڈیو بݨاؤ، انہاں دے پورے علاقے کوں ݙکھاؤ، انشاءاللہ ضرور۔ پیر صاحب نال ملاقات کر کیویں لڳے؟ بڑا مزہ آیا۔ ٻہوں مزہ آیا۔ پیر صاحب ہوݨی ٻہوں اچھے اخلاق دے مالک، کافی ساری پبلک آئی ہے، کافی سارے عوام دا رش وی۔ لکھاں ارباں کھرباں محبوب دے غلاماں دے دلاں دی دھڑکن۔ سبحان اللہ۔ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شاہ مٹھی مراد۔ فرمیندن، اخلاص مندی دی توفیق نصیب فرمائے۔ قبلہ وݙے استاذی محترم قبلہ شمس الدین، اللہ تعالیٰ آپ دا سایہ تا دیر تک سراں تے سلامت با کرامت فرمائے۔ اللہ آپ دے بیٹیاں کوں علمی مزید دین متین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ اور ساریاں زندگیاں ہی انہاں کوں لڳ ونڄن۔ شالا کریم دین دا بول بالا تھیندا رہے۔ اور جتنے احباب جو دلی جائز نیک مقاصد ہن، اللہ سب دے پورے فرمائے۔ اور سرکار دی ہمیشہ واسطے غلامی نصیب فرماوے۔ علماء تشریف گھن تے ہن، نماز جمعہ دی فراغت دے بعد آپ اپݨیاں مساجد دے اندر وی ڈیوٹی سر انجام ݙیندے نے اور اپݨے وسیب وچ وی اپݨے وسیب کوں دیاں محفلاں کوں رنگ لائے نے۔ اللہ تعالیٰ ہمیشہ واسطے دین متین دی خدمت توفیق۔ اجمعین۔